منطقه‌های جمهوری تاجیکستان بهره رشد ساحه کشاورزی امکانات ضروری فراهم آورده شده است. منطقه کلاب ولایت ختلان برای رواج همه بخش‌های ساحه کشاورزی دارای امکانات‌های فراوان است. اقلیم مساعد، تامین آب پالایشی برای آبیاری زمین‌های کارم، زمین حاصلخیز، دستگیری‌های منتظم از جانب حکومت مملکت و در همین زمینه دسترسی به تخم‌های خوش‌صفت و تکنیک‌های صاحبی از مهمترین امکانات برای خواجگیداران میباشد. در همه شهر و ناحیه‌های منطقه کلاب کشاورزان در سمت اجرای کشت اساسی به نتیجه‌های ارزنده نائل گردیدند. نقشه دورنمای کشت اساسی را بر زیاد اجرا نموده، حالا که موسم جمع‌آوری حاصل ادامه دارد، نسبت سال قبلی ثمر دسترنج دهقانان فراوان و بیشتر ارزیابی می‌گردد. سال روان کشاورزان در کشت اساسی در میدان 97493 گکتار غله کشت نموده. تا امروز نزدیک 257000 تن محصولات جمع‌آوری کرده شده. تروی غله در بعضی از شهر و ناحیه‌ها ادامه دارد. همچنین در مساحت 5738 گکتار کشت سبزیجات براه مانده شده. از آن 151564 تن محصولات جمع‌آوری گردیده این روند جریان دارد. کارتوشکا همچون محصولات اساسی و در روزگار مردم کشور بیشتر استفاده شونده میباشد. سال از سال بهره افزون نمودن حاصلناکی میدان کشت کارتوشکا را به طور وسیع براه مانده. از تجربه عالمان و متخصصان ساحه نیز با ثمر استفاده میبرند. همین است که امسال دهقانان منطقه کلاب کشت کارتوشکای بروقتی را در میدان 3953 گکتار براه مانده. تاکنون 56.4% محصولات کشت شده جمع‌آوری شده است. از لحاظ محصولات پالایشی نیز دستاوردها بهتر و بیشتر است. میدان عمومی کشت محصولات پالایشی در سال جاری 3905 گکتار را تشکیل داده. در نتیجه مهنت اهلانه دهقانان از این حساب تا امروز نزدیک 88000 تن محصولات خوش‌صفت جمع‌آوری نمودند. در سمت باغ پروری نیز خواجگیداران نتیجه‌های خوب و نظررس را صاحب شده با گرفتن حاصل فراوان و خوش‌صفت نائل گردیدند. باغ پروران از اول موسم این جانب 28260 تن میوه به دست آورده در تامین بازارهای محلی با محصولات وطنی سهم ارزنده گذاشته ایستادند. کشاورزان ناحیه میر سعید علی حمدانی با استفاده از امکانات و شرایط مساعد فراهم بوده، دوره به دوره در افزایش مجموع استحصال محصولات کشاورزی به نتیجه‌های نظررس نائل شده ایستادند. استفاده مقصدناک هر قطعه زمین کارم از جانب خواجگیداران برای رویاندن از دو زیاده حاصل به بهتر شوی سطح نیک و احوالی مردم و فراوان حاصلی محصولات در بازارهای داخلی مساعدت نمود. طبق معلومات‌ها مساحت عمومی قطعه‌های زمین کارم در ناحیه 13226 گکتار را تشکیل می‌دهد. امسال از جانب کشاورزان ناحیه در کشت اساسی در میدان 272 گکتار کارتوشکا، 380 گکتار پیاز کشت گردیده بود که حاصلناکی آن پورا جمع‌آوری شده. در قطعه‌های زمین خالی گشته کشت تکراری دیگر محصولات‌ها را براه ماندند. طبق نقشه دورنما در همه بخش‌های خواجگیداران 8000 گکتار کشت تکراری باید گذرانده شود که تا حال 96% نقشه اجرا گردیده است. خواجگیداران جماعت دهاتی مهنت‌آباد ناحیه میر سعید علی حمدانی با استفاده از امکانات موجوده در اجرای نقشه دورنما و تامین فراوانی محصولات استحصالی پیش‌صف بوده. همساله از هر قطعه زمین کارم از دو زیاده حاصل به دست می‌آورند. کشت تکراری شالی در ناحیه که نقشه دورنما 970 گکتار را تشکیل می‌دهد بر زیاد اجرا گردیده امروز محصولات کشت شده نشونمای خوب دارد. در حدود جماعت دیوت مهنت‌آباد در عموم 10335 گکتار زمین‌های کارم آبی موجود میباشد. از آن جمله 800 گکتار دورنمای کشتی شالی ما است که با امروز ما همین دورنمای 800 گکتاری که در جماعت ما وابسته شده است به 1000 گکتار رساندیم. چخیلی که شما دیده استودید علاقه دارو یکم غذا یکم دادن شالیو با ادنام رسیده است. دهقانان جماعت ما بسیارتر به پختکاری بعد حاصل دیم بسیارتر شالی کاری است. برای آنکه زمین‌های ما همش زمین‌های کلول است، حاصل شالی نقض می‌دهد بسیارتر به شالی. بعد جگوری دونگی مثال موش لوبیا تا 3 حاصل می‌گیرند. پرورش پخته نیز همچون محصولات سیردرآمد در ناحیه به طور خوب براه مانده شده است. این نوعی محصولات در میدان عمومی 5960 گکتار کشت شده نشونمای نهالان در حال امروز خوب به نظر می‌رسد و دهقانان از ثمر دسترنج خود گرفتن حاصل دلخواه را نیز انتظارند. در خودجویی 58 گکتار زمینه 30 گکتارش پخته است، دیگرش گندم و شالی و پلک هم خیلی چیزا کردیم. ما تو حاضرات هر یک گکتار زمین 30-35 سنتنری گندم جمع‌آوری کردیم. حاصل تکراری با پخته 4 گکتار دیگر کردیم. هر دیگرش جای گندم ما را شالی کردیم. ما همگی 30 گکتار زمین در پخته داریم. از اون جمله 26 گکتارش پخته بروقتی است. نیت داریم که ایامی چیزام تا 30-35 سنتنری حاصل جمع‌آوری کنیم.
дар шаҳру ноҳияҳои минтақаи Кӯлоб имрӯз кишоварзон дар самти ҷамъоварӣ ва захиранамоии хӯроки чорва низ натиҷаҳоро афзун карда истоданд. Кишоварзони ноҳияи Темурмалик дар баробари дигар шаҳру ноҳияҳо дар самти кишту парвариши ҳама намуди маҳсулотҳо ва ҷиҳати коҳиш додани маҳсулоти воридотӣ ва саҳм гузоштан дар истеҳсоли маҳсулоти содиротӣ то рафт ба дастовардҳои рӯзафзон ноил гашта истоданд. имрӯз дар ноҳияи Темурмалик дар майдони 11432 гектар зироатҳои ғалладонагӣ киш карда будем. имрӯз дар ноҳияи ҷамъоварии зироатҳои кишоварзӣ аз қабили ғалладонагиҳо гандум, ҷав, лӯбиёгиҳо, картошка ва сабзавот ҷамъоварӣ карда истодаанд. имсол бинобар сабаби боришоти бисёр боди ҳаво мусоид омаданд, истеҳсоли ғалладонагӣ ҳам нисбати соли гузашта нағз мебошад. картошка, пиёз ҳам ҳосилнокиш нисбати соли гузашта 5-10 сантиметр зиёд мебошад. дар доираи дастури супоришҳои ҳукумати ҷумҳурии Тоҷикистон мо нақша чорабиниҳо таҳия менамоем. боз ҳам барои фаҳмондани роҳбарони хоҷагоҳи деҳқонӣ корҳои фаҳмонданӣ зиёд намуда боварӣ дорем, ки дар оянда боз ҳам ба натиҷаҳои хубтар ноил мешавем. хоҷагидорон бо истифода аз тавсия ва таҷрибаи мутахассисону олимони соҳа дар фаровонии маҳсулот муваффақ шуда дар татбиқи ҳадафи стратегии мамлакат саҳмгузорӣ карда истоданд. айни ҳол нашрнамои маҳсулоти кишти такрорӣ низ бисёр хуб ба назар мерасад. деҳқонон майдони кишти пахтаро низ нисбати солҳои қаблӣ зиёд намуда то ба ҳол дар коркарди qaторҳои ниҳолон нашъунаморо ба таври шоиста таъмин карданд. солтосол беҳтаршавии шароиту имконот баҳри фаъолияти пурмаҳсули кишоварзон ва ба ин васила таъмини фаровонии маҳсулот дар бозорҳои ватанӣ самар аз пойдории استقلالات دولتی و نشان بالوروی سطح نیکواخلاقی مردم می باشد. محمد جونی بازار، عالم افروزی تقای مراد برای برنامه اطلاعاتی خبر.